السلام عليڪم محمد سنڌي مٺو ارباب اعليٰ موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي ڏک جي گهڙي آهي غم جي اڪيلائي آهي جنهن طرف به ڏسجي ڪيئن وسي رهي آهي واهه ڪنهن خوب چيو آهي ڏک جي گهڙي آهي غم جي اڪيلائي آهي جنهن طرف به ڏسجي ڪيئن وسي رهي آهي. اهل سخن ۾ رنج ۽ غم ظاهر هو ان جو به چهري تي. اهل سخن ۾ رنج ۽ غم ظاهر هو ان جي چهري تي. اهل سخن ۾ رنج ۽ غم ظاهر هو ان جي چهري تي. تلخين ۾ گهريل هو، شايد ان کي غمن ٽوڙي ڇڏيو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ڏک جي گهڙي آهي، غم جي اڪيلائي آهي. جنهن طرف به ڏسجي ڪيئن وسي رهي آهي. تقريبن جنهن ۾ هر گهڙي چتيون لڳيون پيون آهن. تقريبن جنهن ۾ هر گهڙي چتيون لڳيون پيون آهن. ڄڻ زندگي ڇا ڪهڙي مفلسيء جي قبا آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ڏک جي گهڙي آهي، غم جي اڪيلائي آهي. جنهن طرف به ڏسجي ڪيئن وسي رهي آهي. بيتاب دل ڌڙڪڻ لڳو ته ڪيئن گذرندي. بيتاب دل ڌڙڪڻ لڳو ته ڪيئن گذرندي. رات ڪهڙي هوندي اڃا ته منزل ئي ڪونه آهي. واهه ڪنهن خوب چيو آهي. ڏک جي گهڙي آهي، غم جي اڪيلائي آهي، جنهن طرف به ڏسجي ڪيئن وسي رهي آهي. عرصو فرقت ۽ فراق ڊگهو ته ڪونه هو. عرصو فرقت ۽ فراق ڊگهو ته ڪونه هو. وسارين ٿو تون مون ۾ ڪير اجنبي ته ڪونه آهي. واهه ڪنهن خوب چيو آهي. ڏک جي گهڙي آهي، غم جي اڪيلائي آهي، جنهن طرف به ڏسجي ڪيئن وسي رهي آهي. هي رات ان ڏک جو وڻ آهي. هي رات ان ڏک جو وڻ آهي، جيڪو توکان مون کان عظيم تر آهي. واهه ڪنهن خوب چيو آهي. ڏک جي گهڙي آهي، غم جي اڪيلائي آهي، جنهن طرف به ڏسجي ڪيئن وسي رهي آهي. اهو ان کي ڏک ڏئي ويندو آهي هر روز. اهو ان کي ڏک ڏئي ويندو آهي هر روز. هي وري به ان جا ئي گن پيو ڳائيندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. ڏک جي گهڙي آهي، غم جي اڪيلائي آهي، جنهن طرف به ڏسجي ڪيئن وسي رهي آهي.